السلام علیکم جی، آباد ایگریکلچر دے اندر دوستاں نوں خوش آمدید کہنے۔ بہت سارے دوست توڑی دے ریٹ دے حوالے نال پوچھ رہے جی کہ توڑی دی کی قیمت چل رہی ہے، اور بہت سارے دوست پریس والی توڑی لینا چاہندے ہیں۔ اندا وزن کتنا ہوندا وا، کم از کم کتنا ہوندا، زیادہ سے زیادہ کتنا ہوندا، ریٹ دے حوالے نال پوچھاں گے۔ اور بہت سارے دوست آؤٹ آف سٹی یعنی کہ پاکستان دے دوسرے شہراں چ وی منگانا چاہندے، کی طریقہ کار ہے؟ سارے نال دانش بھائی موجود نے جی، ساری انہاں دی جندی جڑی معلومات ہے انہاں دے کولوں لواں گے۔ وعلیکم السلام بھائی جان، کی حال؟ الحمد للہ جی۔ توڑی دیکھو جی، ماشاء اللہ گٹھان والی بھی پی ہے، کھلی بھی پی ہوئی ہے۔ ہاں جی، یہ جڑے ریٹ کے حساب نہ گاہک نو چاہیے ہوئے نا، یعنی وزن کے حساب نہ، اس وزن چ بنائی دی ہے۔ 20 کلو دیا گٹھا بھی پہ، 25 دیا بھی پہ، 27 دیا بھی پہ ہوئی ہیں۔ جس وزن کی گٹھ چاہیے ہوئے اس وزن کے حساب نہ دے دیں۔ دونوں اپنے کو پہ، ہارڈویسٹر کی بھی ہے، تھریشر کی بھی ہے۔ جہے بھراؤں ہارڈویسٹر کی چاہیے ہوئے ہارڈویسٹر کی ملے گی، تھریشر کی چاہیے ہوئے تھریشر کی ملے گی۔ ایک ہور گھر کے پی کے دے کئی بھرا کہتے ہیں کہ ساڈے ادھر 50 کلو کا مان ہوں وا، تو ویر جی وہ 50 کلو کا ٹوڈے ادھر مان ہوں، ساڈے ادھر ہوں 40 کلو کا مان۔ ٹھیک ہو گیا، تو 40 کلو کے مان کے حساب سے تمہیں جی بھی دساں گے، 40 کلو کے حساب سے دساں گے۔ ریٹ اج کا اس وقت موقع کا ریٹ 620 روپیے، جدہ سٹاک پیا ہوئے، سٹاک جدو مک جائے تو اس حساب سے ریٹ ہوں۔ ہاں جی، یہ نا 800 مان کا، 700 تو 800 مان کا کنٹینر ہوں وا، تو اس حساب کے نال جا ڈلیوری چارجز ہیں نا وہ پہنتے ہیں کہ جس حساب سے وہ لین گے۔ اپنا موبائل نمبر شیئر کرو۔ ہاں جی، 0325 29 99 ریٹ۔